سلام كبرات تخطاتلتي نحجة بستدار وزيناتات اب إيرترا اب كباب السجنيتي اقات يمزلو كونتات بزملكات بمعكن زينا BBC تزرق حزولو سفي حبريتان اب روسيا اقات يمزلو مفنجار اب العلقوالو نبوتين زغرب حلافن اب دو افريقا قداي نقوس زولو مفتح كم استقبرولن زتقال لك خونيو ابزا channel دمان وتر تخطاتلتنا مخان سبسكرايب كتقبرن نتانا يدول ملكات كتوقن بخبري عدمكم ابز قنيات ابزوبا دوب كباب سجنيتي نبت حزب زنصاصره قدم حجي تراين تغيرون زيفلط نفس صوراتن قلع سبيتن كيترفه حيال قفا يكاد مهلو محبراو ميديا ازارا بزعبا زخونه خوينو مع كن زينا BBC دمان نز غداي ملكيتو كم منጭታት ዝረኸበ ሓበሬታን ኣብቲ ከባቢ ብጭቡጥ እንታይ ይፍጸም ከም ዘሎን ኣብ ስደት ንዝነብሩ ተወለድቲ እቲ ከባቢ ኣዘራሪብሎ ቅድሚ ክልተ ሰሙን ኣብ እግሪ ናብ ጎቦታት ኣባሓንን ዲዖትን ኣብ ዝወሰድ ቦታ ዝተደኮና ኣኽሩር ሚዕላ ዓዲ ቆንጺ ዓዲ ፍኝዕ حبو أبستفال عدتات صعق قفا كنيو أبنفس وكف عدي أبلات حيلتات مكالخال إيرترا زخونو سراويت كاب سراويت كوبريلوم كومدما عغم أدام بيصيحم كنسوم نساوا كي كودة حابيوم نزبولوهم سبات كدليو غزا بمفتاش نسيد رابيت اتوم زي رخبوهم زبولو دما كاب أبا يتوم الناوتو نتغزاوتوم يعشقوا كمزلو أبنر ويزنبرت ولادة خبابي عاد حنون براخ نزام عكن حابير لا نسيبل اتوم سراويت كامم حدارات نايت خبابي كاب نفس وكف عدي نايزو خبلولن تمرت زقواروصن عغم أدام بيصيحم كنسوم نابساوا زي كودن زركبوهم زرزر اسمات زحازه ورقه حيزم بممصا نايتم زي رخبوهم سدرا ابايت سلز عشقوا قلعه سبيتي اب حما كونتات يركب الله ويلو زبزحه اتن مبرقوا اصادف تغوزغزن استدكون عدتات صنع دغله سفيح برخاتات مغهاج اسل زلون اتم نهاغراو اغلغلوت رحرحهم سدرኦም كاليز وسن من اسيات اب صنعت برخاتات عدم تخويلهم نبرኦም كمرحم مصنحهم نبار كتم ميلانو زخونه ابراهام محرناو نزا معكن حبير لا حجي ات منغستي غزيف حيل اوافيرو اب نفسو كف عدا عسكرو نسدرا بيتات دقهم امصونا بله ابايتهم عشقو ندقومن انستومن ولدومن اب قدام دربي ومهلاوي زارب اب إيرترا هاغراو اغلغلوت كابز وجات حيزو عقم ادم زبصح منسي قدن هاغراو اغلغلوت كفصمالو دحرت اواج تمرت زودن زقارصن 18 عمت زمل منسي ناي 6 اوارح وتهدراو تعليمن عمتاوي اغلغلوتن كفصمي زقدد إيرتران إثيوبيان بمخنيات دوبات كاب 1998 كساب كل 9 عمت مهرت اب دماو كينات كابز اتوان دحركا عمتاوي ناب سراويت زصمبرمبر هاغراو اغلغلوت وديو كاب سراويت سنابت من اساي كم زيليو ازي صبصاب طقيس زلا كم امنستي انترناشنال هومان رايت ووتشنز امسلو اهغراوين تكالات تطابقت سبعو مسلات اتي كاب 18 اورح ناب قدب البوس تسغاغر هاغراو اغلغلوت إيرترا حدا كاب قند طنق سدتن قلولاو سبعو مسلاتن مخونيان سغلصا ازي حجاب عدتات زوبا دوب سغنيتن كبابيان كال كبابيتات إيرتران نزخبلولو من اسيات نمهدان كتبل نسدرا بيتهم دقومن ولدومن مكلبات بحجز حتت زخون حلنا زلو فطور كونه منغستن ممحدارن كفصمو زي تصبيو غفعي كبل هاغراو اغلغلوت إيرترا تبل مصحف زصحافه دكتور غايم كبر اب تزاريبو منغست إيرترا اب حدار 2020 بستولع وشطاو غونص إثيوبيان سراويت فدرال إثيوبيا دغيفو انصار حوحات سلازتواغه ويانه كورنا يدلي الله بمبال كل إيرتراوي تاريخاو قدنتاو مدرخ كبل اب سيمو ناي كتت وفر كساتف يصوع كم زله زحبره ابراهام محرنا بوغونو ازي حجام ملا إيرترا زكايده زله صعق فقا نابو زعلمك خون كم زخل يقمت ابز حلفه عسرتات عمتات اتا كاب قرن افريقيا كالئيت زنقست هاجر زخونت إيرترا بدرجه عالم دحر سوريا قند افراي سدتنياتات تباهيلا متقاسا زكره ابراهام محرنا ازي حجي اب صنع دغلن كالئ كبابن اب لعل حزب زكايد زلو غفا حزبي انصرصيرو عدون مريتن غديفن خسدد زقسب يكبل مروت غليصو اتم سراويت قدم حجي غواسوت عدكو اتيومن اب زي فلط برخاتات سياحن على قدن انداوردو نتم من اسيات كم صلاتي هادنوم الله كبلن كلو اتمن غستغ بهادنن غفان زاكوب من اسي نابتز دليون زحاسبون علامه كفصمول كم زي كلي فلط يلو اتزحزن اب العلق العصبي تزفصم بدل يكبل دما ابراهام يزارب بمنفستي ابرتو قالسي بصنع ديسيبلين زتهنص سراويت حزباو جنبار كفطر استدليا من اسي ابال هاغراو اغلغلوت بسنكن وحد غزي كم تتصبي زتغبرو كم زي كونون ابراهام يزارب ادحنم بوغنو حزب إيرترا نناصنت هاغرو كاب حدا سدراك كسب 5 اباصح مسواعت كفيلو كبقع بدوبات ابستسبب كويناتون هاغر اب حدغا وديقا مستباله نتوم استروف دقو بغزا فقادن اب جنبارات اختيتيو للاونتا اوحيسو نزب ولانتو بفقادن زبجون سوان حزبي بغفان هادنن كتسلفو منفتان قبول ايكونن كبل وانت زاريبو اتي ابتن استطقس عدتات صنع دغله سفير زلو سراويت نخلو موافرن مأتون منغدتات عاصيو سدرا بيتات ابرخان زلو دقم مغبن سنقن كيلو خلم نتوم باغلغلوت زي حتتو ناشتو غاسوت እና ፈተሹ يحلفوم كم زلو بسنكه تصنع قصصركا نفرز بصح ناي بزحا سدرا
ቤታት ጀራዲን ኮሚደረ ዘአርዮን ዘኦኮበን ሲኢኑ ከም ዝባኸነ አብርሃም ሓቢሩ ብዛዕባ እዚ ዝካየድ ዘሎ ግፋን ሃደንን ብዝምልከት ካብ ዝምልከቶም አካላት መንግስቲ ኤርትራ ሓበሬታ ንምርካብ ዝተገብረ ፈተነ ኣይሰለጠን ክብልውን እዚ ማዕከን ገሊጹሎ ኣድሓኖም ብወገኑ እቲ ሕጂ ኣብ ዓድታት ጸናዕ ደግለ ዝረአ ዘሎ ድሮ ክልተ መንእሰያት ሒቦ ብጥይት ዘቁሰለ ግፋ ናብ ሓደግቲ ዓድታት ማዕረባን ከባቢኣን እውን ይልሕም ከም ዘሎ ሓቢሩ ኣድሓኖም ብተወሳኺ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ካብ ምንዋሕ ግዜ ዝተለዓለ እቶም መንእሰያት ንቡርን ስሩዕን ህይወቶም ክመርሑ ስለ ዘይከኣሉ ብዕድመን ጥዕናን ንዝተጸገሙ ሽማግለታት ወለዶምን ከም ሓያማት ንበይነን ደቀን ንዝዕብያ ጽጉማት መርዑቶምን ንክሕግዙ ገሊኦም ምስ ሓለፍቶም ተሰማሚዖም ብፍቓድ እቶም ዕድል ዘይረኸቡን ዝተኸልከሉን ከዓ ደቀይን ስድራይን ብጥሜት ካብ ዝሞቱ ንዓይ ዝወረደ ይወረደን ብምባል ናይ ዓቕሊ ጽበት ስጉምቲ ወሲዶም ከም ዝመፁ ይገልጽ ኣብ ኤርትራ ከም ዝፍለጥ ብኣዋጅ ቁጽሪ 82/1995 ዝቆመ ሃገራዊ ኣገልግሎት ህዝባዊ መሰረት ዘለዎ ቁርጡን ኣድማዕን ሓይሊ ምክልኻል ምቋም ኣብ ሓርነታዊ ቃልሲ ዝተኾስኮሰ ባህልን ክብርታትን ዓቂብካ ነተረካበ ትውልዲ ምውራስ ፈታዊ ስራሕ ብዲሲፕሊን ዝተሃንጸ ሓድሽ ትውልዲ ምፍራይ ጸጋ ሰብ ብዝተወደበን ሰልጠነን መገዲ ኣብ ልምዓታዊ ስራሓት ብምውፋር ቆጠባ ሃገር ምዕባል ሓድነት ኣብ ሃገራውነት እናኾስኮስካ ትሕቲ ሃገራዊ ስምዒታት ብምጥፋእ ሃገራዊ ውህደት ምርግጋጽ ዝብሉ 5 ቀንዲ ዕላማታት ሒዝዩ ተበጊሱ ዝነበረ ጓል ናይ ቀረበ መሓዛብ ፕሬዝደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣብ መኪና ብዝተጻወደ ቦምባ ከም ዝኾነ ብዝተጠርጠረ መጥቃዕቲ ተቐቲላ ጓል 29 ዓመት ዳርያ ዱጂና ካብ ሞስኮ ውጽእ ኢላ ኣብ ዝርከብ ጽርግያ ብዘጋጠመ መፈንጃር ከም ዝሞተት ኮሚቴ መርመራ ሩስያ ኣፍሊጡ እቲ ሓንጎል ፑቲን ተባሂሉ ዝፍለጥ ኣቦኣ ሩስያዊ ፍላስፋ ኣሌክሳንደር ዱጊን ዕላማ ናይቲ መጥቃዕቲ ነይሩ ክኸውን ከም ዝኽእል ይግመት ብሕሉፍ ስነ ሓሳብ ሃገራውነት ዝፍለጥ ዱጊን ምስ ፕሬዝደንት ሩስያ ጥቡቕ ምሕዝነት ከም ዘለዎ ይእመን ኣሌክሳንደር ዱጊን ምስ ጓሉ ብቐዳም ምሸት ኣብቲ ኣብ ጥቓ ሞስኮ ዝተኻየደን እቲ ፍላስፋ ኣስተምህሮ ዝሃበሉን ፌስቲቫል ተራኺቦም ነይሮም እቲ ትውፊታዊ ፌስቲቫል ንኣፍቀርቲ ስነ ጥበብ ብዝብል ዝዳሎ ስድራቤታዊ ፍጻመ ከም ዝኾነ ዝግለጽ ኮይኑ ኣብቲ ሓደ እዋን ሩስያዊ ገጣሚ ኣሌክሳንደር ፑሽኪን ዝነበረሉ ዝነበረ ዛካሮቫ ዝበሃል መንበሪ ዝካየድ ኣቦን ጓልን ካብቲ ቦታ ብሓንቲ መኪና ክወፁ ትጽቢት ዝግበር እኳ እንተነበረ ዱጊን ግን ኣብ ናይ መወዳእታ ደቃይቕ ናይ ንበይኖም ክጓዓዙ ይወሲኑ ኣብ ቴሌግራም ዝተዘርግሐ ቪድዮ ኣገልግሎት ህጹጽ ረድኤት ናብታ ትነድድ ዝነበረ ስብርባር መኪና ክበጽሑ ከለዉ ዱጊን ኣብ ስምባደ ኮይኑ ይርኢ ነታ መኪና ትዝውራ ዝነበረ ጓል ድማ ኣብቲ ሓደጋ ዘጋጠመሉ ቦታ ሽዑ ከም ዝሞተት መርመርቲ ኣረጋጊጾም ዩክሬን ኣብቲ ፍጻመ ኢድ ኣለዋ ንዝብል ክሲ ሓደ ዩክሬናዊ በዓል ስልጣን ነጺግዎሎ ኣማኻሪ ፕሬዝደንት ቮሎዲሚር ዘለንስኪ ማካየሎ ባልዶያክ ብወገኑ ዩክሬን ብርግጽ ምዝ ዝኾነ ርክብ የብላን ምክንያቱ ንሕና ከም ፌዴሬሽን ሩስያ ገበነኛ ሃገር ኣይኮናን ኢሉ ወሃቢት ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ማሪያ ዛካሮቫ ኣብ ቴሌግራም ናብ ዘርጋሐቶ ጽሑፍ እቲ መጥቃዕቲ ምስ ዩክሬን ምትእሳር ከም ዘለዎ እንተተረጋጊጹ ከም መንግስታዊ ግብረ ሽበራ ከም ዝውሰድ ኣፍሊጣላ ኣብ ደቡብ ኣፍሪቃ ድሕሪ ናይ ሓደ ዓመት ህልኽን ምስሓብን ንጉሳዊት ስድራቤት ንጉስ ሚስዙላ ላካዙዌትሊኒ ንጉስ ህዝቢ ዙሉ ብምዃን ብባህላዊ ስርዓት ዘውዲ ደፊኡ ገለ ኣባላት እቲ ንጉሳዊ ቤተሰብ እቲ ሕጂ ዘውዲ ዝደፍአ ወዲ 48 ዓመት ሚስዙላ ወዲ ንጉስ እኳ እንተኾነ እቲ ትኽክለኛ ተካኢ ንጉስ ወይ ወራሲ ዓራት ኣይኮነን ብምባል ዳርጋን ሓደ ዓመት መመላእታ ክከራኸሩ እዮም ጸኒሖም ዳሕራይ ግን ኣብ ምርዳእ ስለ ዝበጽሑ ብቐዳም በሽሓት ዝቑጸሩ ማሕበረሰብ ዙሉ ኣብ ዝተረኽብሉ ኣብ ቤተ መንግስቲ ኩዋናጋላ ማነንጋኔ ባህላዊ ጽምብል ንግስነት ኣካይዶም እቲ ሓድሽ ንጉስ ሚስዙላ ንህልዋንን ምውታትን ንጉስ ህዝቢ ዙሉ ኮይኑ ከም ተሾመ ቅድሚ ምብሳሩ ናብ ቅዱስ ደንበ ምሕደር ኩማ ከብቲ ዙሉ ኣትዩ ኣብቲ በዓል ከዓ ሃዲኑ ናይ ዝቆተሎ ፋረ ኣንበሳ ይተኸዲኑ ከምኡ ከይገበረ ንጉስ ህዝቢ ዙሉ ክኸውን እቲ ባህሊ ኣየፍቅዱልን እዩ ኣብቲ ድግስ ከዓ ልዕሊ 10 ከብቲ ከም ዝተሓረዳ ተገሊጹሎ ሚስዙሉ ኣብ ዝቕጽል ወርሒ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ኣብ ዘእንግዶ ብሄራዊ ስነ ስርዓት ሽመት ንግስነቱ ክጸድቕ እዩ እቲ ዝፋን ንግስነት ኣብቲ ንቡር ፖለቲካዊ ስልጣን ደቡብ ኣፍሪቃ ዝኾነ ይኹን ስልጣን እኳ እንተዘይሃለዎ ካብ ህዝቢ ደቡብ ኣፍሪቃ እቲ ሓደ ሕምሲት ህዝቢ ዙሉ ስለ ዝኾነ ግን ዓቢ ጽልዋ እዩ ዘለዎ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ንምሕደራ እቲ ንጉሳዊ ስርዓት ዘገልግል ልዕሊ 4.9 ሚልዮን ዶላር ባጀት ይስልዓሉ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም